وقت ۽ دور جي حساب سان فيشن ٽرينڊز هڪ سٺو عمل آهي پر ڪجهه فيشن ٽرينڊز اهڙا به آهن جيڪي اسان جي صحت کي نه رڳو متاثر ڪري سگهن ٿا پر ڊگهي مدي وارا طبي مسئلا به ڏئي سگهن ٿا. فيشن وارين شين تي عام طور تي اهڙيون هدايتون نظر اينديون آهن ته هي اوهان جي اٿڻ ويهڻ ۽ اوهان جي چال تي اثرانداز ٿيڻ سان گڏوگڏ پٺي ۽ ڪنڌ ۾ سور جو سبب بڻجي سگهي ٿو. برٽش ڪائروپريڪٽڪ ايسوسيئيشن جو چوڻ آهي ته انتهائي سوڙهي يا کل سان چنبڙيل جينز، هاء هيلز ۽ وڏا هينڊ بيگ عورتن جي جسم کي نقصان پهچائي سگهن ٿا. ماهر جن شين بابت ڳڻتي ظاهر ڪن ٿا انهن ۾ سوڙها ڪپڙا شامل آهن. سوڙهي جينز سان اٿڻ ويهڻ ۾ ڏکيائي عام ڳالهه آهي پر ماهرن موجب اسڪني جينز اسان جي فعاليت کي گهٽائي ڇڏي ٿي. اهڙا لباس جسم جي جوڙن تي دٻاء وجهن ٿا ۽ ان سان ٽپوڄڻ جي صلاحيت ۽ هلڻ دوران ٿاٻا برداشت ڪرڻ جي طاقت گهٽجي ويندي آهي. وزني ٿيلهو کڻڻ به پريشاني ڏئي سگهي ٿو. وزني ٿيلهو عورتن ۾ چيلهه جي سور جي بنيادي سببن مان هڪ آهي. عورتن کي ٺونٺ ۾ ڦاسائي ٿيلهو کڻي هلڻ کان بچڻ گهرجي، ڇو ته ان جي بار سان ڪلهي تي وڌيڪ زور پوندو آهي ۽ ٻئي ڪلهي جي ڀيٽ ۾ هڪ ڪلهو جهڪي پوندو آهي. وزني لباس چرپر کي متاثر ڪري سگهي ٿو. وڏي سائيز وارا گرم ڪوٽ پائڻ کان بچڻ گهرجي، ڇو ته انهن سان ڪنڌ ڦيرائڻ تي به زور پوندو آهي ۽ چرپر ۾ ڏکيائي ٿيندي آهي. هاء هيلز تي به ڊگهي وقت کان بحث ٿيندو آهي. بي سي اي جي ماهرن مطابق هاء هيلز جسم کي هڪ خاص صورتحال ۾ رهڻ تي مجبور ڪن ٿيون، جنهن سان ڪرنگهي جي هڏي ۾ دٻاء پيدا ٿيندو آهي. اهڙيون چپلون جن جي پٺيان ڪا سپورٽ نه هجي، اهي به مسئلا پيدا ڪري سگهن ٿيون. جن چپلن جو پويون حصو کليل هوندو آهي، انهن سان پيرن ۽ ڳچيء تي دٻاء پوندو آهي. ماهر صلاح ڏين ٿا ته ضرورت کان وڌيڪ ٻانهن وارا ڪپڙا، وزني زيور ۽ ٽيڙو لباس پائيندڙ عورتن سان به مسئلا ٿين ٿا، جن کان پاسو ڪجي. اهڙي هڪ سروي ڪئي وئي جنهن موجب 73% ماڻهن کي چيلهه جي سور جي شڪايت هئي جڏهن ته 33% عورتون ان ڳالهه کان بي خبر هيون ته سندن لباس ڪنڌ ۽ چيلهه تي اثرانداز ٿي سگهي ٿو. اهڙي ريت لباس اوهان جي سرگرمي تي اثر وجهڻ کان سواء عجيب بيهڪ ۽ هلڻ ڦرڻ ۾ مسئلا پيدا ڪري سگهي ٿو.